منا تئی سرا یقین انت۔ برات فیصل، دپا شیرکن کن، نوں برو۔ بلے بابا، تو چی کت؟ باز شر بوت نشار۔ مگوش آرا براس۔ نوں کہ شیشگ پروشاں گڑا ایشانا خبر کپی کہ جبار کئے؟ تو کالج ءَ نہ روئے؟ منی کال ڈسکنیکٹ کت۔ لیکن تو بس ٹینشن ءَ مگر، ہر شے انشاءاللہ وہ ٹھیک۔ شر انت، تو وتی ضد ءَ بکن۔ ماس ءِ خواہش ءَ ہچ سرپد نہ بئے۔ بلے من ترا شاہ مراد بوگ ءَ نیلی۔ برو ادا چی؟ منا کسا گوں گپ نہ جنگی۔ تو وتی زبان ءِ سرا زیبائی نام ءَ میار۔ آ زندگ بیت یا بہ مریت، تو اودا شت نہ کن ئے۔ چیا تو منا تھنا یل دات ئے؟ چیا؟ دادا۔ ہاں؟ گپے بگوشی؟ آؤ، بگوش۔ گڑا تو منی گپا منئے؟ تو پہلا گپا و بگوش، گڑا رندا ترا گوشی کہ منگی یا نا۔ ساری ءَ من ہم براس فیصل ءَ باز بدیں مردمے سرپد بوتگوں، بلے نوں من زانت کہ آ چشیں بدیں مردمے ہم نہ انت ءُ من رد بوتگوں۔ گڑا من چے بکنی؟ ما ہمے لوٹیں کہ تو ہم آرا بدیں مردمے سرپد مہ بو۔ اے کار ارزان نہ ایں ہورین۔ من لوٹیں کہ تو ہم آرا بدیں مردمے سرپد مہ بو۔ منی آیارا بد سرپد بوگ یا نہ بوگ ءَ چی راست و مٹ نہ بی نا ہورین۔ دادا، من لوٹیں کہ تو درستیں کوہنیں گپاں بیہال بکنے۔ اے کار ارزان نہ ایں ہورین۔ چو ہم گران نہ انت۔ تو بیہال کرت کنے؟ او، من و دیری بیہال کرتگاں۔ تئی چے مطلب ایں؟ ہرچی کہ بوت، آ ہچ نہ ات۔ منی انگت ٹپ درا نہ بوتگاں۔ اور ما وہدے کہ فیصل ءَ گندی، منا تکلیف بئی۔ دادا، براس فیصل چشیں ہم بدیں مردمے نہ انت کہ تو آرا بد لیکے۔ ردی و انسان ءِ گوما بیتیں و آ ہم بنی آدمے، آئی دستا ردی بوتا، آرا پہل بکن۔ وہدے کہ تو آرا پہل مکنے، تی آزگیں ٹپ ترا ہر وہد ءَ بے تاہیر کننت۔ من چو پہل کرت کنی؟ زانکا منی پہل کنگا چی درائیں کار شر با؟ درستیں کاراں من نزانی، بلے اے زانی کہ ترا الم تاہیر رسیت۔ مئے زندے تاہیر و باز دیرے ہلاس بوتا۔ دادا، تو یک برے براس فیصل ءَ پہل بکن و پدا بچار کہ تی زندے تہا چونیں ٹوہیں دگری کیت۔ ہلو زباریا۔ تو باز یاد آتکنگ اتئے، ہمے ہاترا من ترا فون کت۔ پدا، پدا۔ چی بوت؟ پدا ڈاکٹر کرتا بنترا۔ پدا۔ ڈاکٹر، زر منی کرا نیست۔ زر فکر مکن، تو منی گوں بیا، سک ٹپی ہے۔ نہیں، نہیں۔ تو برین، سک ٹپی ہے۔ کو یہ چوٹ کیسی لگی؟ پتہ نہیں ڈاکٹر صاحب، شاید ان کا ایکسیڈنٹ ہوا ہے۔ کیا یہ آپ کے والد صاحب ہیں؟ نہیں ڈاکٹر صاحب، میں تو اسے ہمدردی کی وجہ سے اسے یہاں لایا ہوں۔ ہاں، شکر ہے ان کی چوٹ گہری نہیں ہے۔ میں کچھ دوائیں لکھ رہا ہوں، وہ آپ ان کو دے دیں، ٹھیک ہے؟ ٹھیک ڈاکٹر صاحب۔ شکریہ ڈاکٹر صاحب۔ بہتر گسا سر کنی۔ منا گس و لوگ نیست۔ گڑا تو کوا داشتا؟ ہوٹل ءَ داشتا۔ گڑا تو ہوٹل ءَ سر کن۔ چے بو؟ منا کورچا کئے دور داتا؟ کسے استے؟ بیا۔ من کورچا کپتگوں، من کورچا کپتگوں، منا بچائیں، منا بچائیں، منا بچائیں، منا بچائیں، من کورچا کپتگوں، من کورچا کپتگوں۔ بس، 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 بس۔ بس، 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 بس۔ بس چپ، بس۔ پدا۔ کورچا کپتگ۔ من چست کنیں تا کورچا چہ، پدا۔ پدا۔ منا میل، منا ایوکا میل، منا ایوکا میل، منا ایوکا میل۔ من کورچا کپتگوں، منا ایوکا میل۔ اماں، تو کورچا نہ کپتگے، بچار۔ لائٹ شتگا نا؟ ہاں؟ انی کایاں لائٹ، شری؟ وہ روشنی بی۔ پرچا چو ترسگا ئے؟ ہاں؟ چوشی جبر نہیں۔ بس چپ، چپ۔ زیبا! زیبا، کجا ئے تو؟ موم بتی ءَ بیار۔ منا ایوکا میل، منا ایوکا میل۔ انا۔ ماما۔ میلا، میلا، میلا۔ تو مرو، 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 منا ایوکا میل۔ نروا، نروا۔ اچھا۔ لائٹ اتکا نا؟ بس۔ نی لائٹ اتکا، نی مت ترسو۔ واپس من تئی کرا۔ شما گڑا واتر بوگ ءِ چے فیصلہ کرت؟ تئی روگ ءَ چہ پد لالا ادا اتکا بوتا؟ چہ تو آرا حال داتا؟ نا، نا۔ منی گپ آئی ڈرائیور ءِ گونا بوتا۔ چے گوشگ ءَ ات؟ سک ارمان کنگ ءَ انت۔ نوں ارمان ءَ چی پائدگ؟ اگاں آئی ءَ بلوٹیتیں نا، مئے کول چو ٹکر ٹکر نہ بوتگ ات۔ تو راست گوشے فیصل، بلے آ ہم مجبور انت۔ بلے نوں آ وتی بارو ءِ سرا سک پشومان انت۔ چے گوشگ ءَ ات؟ آ ہم تو فاطمہ ساری ءَ گوشتہ۔ بزاں واتری؟ نوں جنکانا چون سرپد بکناں؟ بچار، مرجان ءَ یک وڑے ءَ تو سرپد بکن۔ من گلہ نہ کناں گو۔ بزاں تو زانے کراچی ءَ چہ ادا آیگ سک گرانیں کار انت۔ انچو ہم کاکا ءِ دپتر ءَ شریں مردمے ہم نئے۔ کجام کہ مردم آئی ءِ دپتر ءَ کار کنگ ءَ، آ منا بے ایمانے لگیت۔ بلے تو چون گوشت کنے کہ آ بے ایمانیں مردم انت؟ انا نا، نوں تو من ہچ گوشت نہ کنی۔ ہاں، بلے من انچو گندگ کیت کہ ہاں، شریں مردمے نہ۔ گڑا تو وت یک ایماندار مردمے پٹ۔ آؤ، من جہد کنی۔ کمو وہد من بکار انت۔ آؤ، بزور، بیور، بزور۔ ہاں۔ گم کن وتی دیما، دگہ وہد مہ چار ترا۔ تو مزنیں ظالمیں منیجرے، ہاں؟ منی تو گڑی پلش من، منی ساماناں تو گرو کرتا، او نوں منا کسے ہوٹل ءَ چہ در کنگا ئے۔ بچا چو ظلم شریں گپے نہ، ہاں؟ اے سرتگیں سامان مئے نقصان ءَ پورا نہ کنت۔ بدے کرایہ، نہ تو من پولیس ءِ دست ءَ دیاں ترا۔ برو ادا، برو، برو، برو۔ برو، برو سرا۔ دگہ وہدے مہ چار ترا۔ من پیداک اوں۔ شر۔ پیداک اوں۔ بس کمو ٹیم لگیت، پرچی کہ من راہاں اوں نا ہمے واستا۔ صحیح ہے؟ سوری۔ ببخش، ببخش، ببخش۔ نوں چی بوت تئی گوما؟ مزنیں کمینگیں مردمے ہوٹل والا۔ منا چہ وتی ہوٹل ءَ در کتا، منی سامان دراہ وتی کرا ایر کتگ انت و کلیت ہم چہ منا پچ گپتگی۔ تو باز ہرابیں گپے۔ تو گوں من بیا، من گپ جنی آئی گوما۔ نا، مطلب ایشی کہ کمینگیں مردمے نا، تو شریفیں مردمے۔ اے مپت خدا پولیس ءَ لوٹائینی۔ دزی ہم وت کتا اور پولیس ہم لوٹائینی۔ بابا کمینگیں مردمے نا، کمینگ نزانے چی گوشاں۔ 6 ماہ کرا من نہ داتا، ایوکا 6 ماہ۔ ہاں، منا درے کتا چہ ہوٹل ءَ۔ نوں من سمجھتوں۔ تئی کرا نندگا جاگہ نیست نا؟ اصلا اے منی دست ہم ہورکاں، منی لاپ ہم ہورکیں، او منی کیتو ہم ہورکیں۔ تو گوں من بیا، من ترا نان وارینی۔ منی خیالا شریں پتے چکے گندگ بے تو۔ ترا من نان ءِ تکلیف نہ دئیں۔ تئی کمک کنگا من باز وشی رسی۔ تو کہ منا مجبور کنے، گڑا رواں۔ بیا۔ برے۔ نانے وراں چنڈے۔ ورنا تو مزنیں تکلیفے کت۔ تو ور، من آپ کاریں کائیں پر تو۔ یک منٹے۔ گپ ایش ایں کہ آپ بید زرا ہم رسی مردماں۔ البتہ ایش ایں کہ چونکہ اے سگریٹ ایں، اے بے زر ءَ نہ رسی۔ نان بے زر ءَ نہ رسی۔ او ہمے پیم ہوٹل ءِ کمرہ آ بے زر ءَ نہ رسی۔ او پدا ایشیں کہ مئے شریں چیز تاش ءِ پتا، آ ہم بے زر ءَ نہ رساں گوں۔ خیر، تو برو، آپ بیار گوں۔ برو قربان۔ تو ورگا بندات کن۔ ما کناں۔ واہ، سک قیمتی ایں۔ چی کنگا ئے؟ بیا، بیا۔ من تئی چیزاں چارگا اتوں کہ خدایا ترا باز داتا۔ بیا۔ چونیں شر شریں قیمتیگیں چیز تئی لوگا ایر، ہاں؟ ہاں؟ واہ۔ تو اے بگوش کہ شمئے اے لوگا کئے و کئے ہستاں؟ من و منی مات، منی برات۔ تو، مات، برات۔ پت؟ آ مئے ہمراہ نہ انت۔ ہمراہ نہ انت؟ ڈنے ملکے ءَ شتا بلکہ؟ نزانی کجا انت، چون انت، ہچ نزانی آئی بارہ ما۔ ہاں۔ چونیں نزانے چائی باروا۔ کمال ایشی۔ ورنا کہ منی چک، منی جن، آہاں ہمے شہرایاں، ہمیدا نشتگاں جاگہیا۔ بلے من ہم باز سالیں آہانا نہ دیستا، گند و نند نہ بوتا۔ ورنا، منی و تئی قصہ یک وڑا گندگا کیت انت۔ راست گوشے تو، منی و تئی قصہ یک وڑا انت۔ یک وڑا۔ ورنا بیا، بیا منا ایشی شکل و رنگ گوشی کہ سک وش تام انت۔ بیا بور گوں۔ من نہ وری، تو ور۔ من گوں ماسے ہمراہی ءَ وری۔ ہاں، تو چونیں شریں مردمے ئے۔ منی خیال ءَ تو شریں پتے چکے ئے، ہاں؟ بابا، شمئے گسے ورگ ہم وتی مٹ وت ایں۔ شما شریں وراک ورے چونیا۔ زینب ءَ دیسگا ما باز دکھی بوت۔ شا کدی انچش؟ باز وہدی ترو۔ ما سک پریشان۔ شما منا ساری ءَ پرچے حال نہ دات؟ ما انچو پریشان بیتگیں کہ اے نیمگا دلگوش نہ بیتگیں۔ ما تہنا بوتگاں۔ نوں بابا ءِ ہیال ءَ بداراں یا اماں ءِ؟ ہمے ہاترا شاہ مراد ءَ را ہم لوٹائینتہ۔ شر کرتے کہ آئی را لوٹائینتہ۔ آخر ڈاکٹر چی گوشیت؟ اماں ءِ حالت انچی دلجم نہ ایں۔ نوں اماں ءِ حالت انچو ہرابی کہ لوگاں چہ نہ در کے رو۔ ہمے ہاترا بستہ۔ منی جن، منا باز ارمان ایں کہ ما پہ وتی گوارا ہچ کرت نہ کنیں۔ دعا بکن۔ آئی ءَ درماناں چہ گیش دعا ءِ ضرورت ایں۔ زیبا، من شپ ءُ روچ پہ وتی گوار ءَ دعا کنیں۔ اگاں من بزانت تو سمرین ہم گوں وت آورت، آ ہم وتی ترو ءَ را یک بار دیست۔ چونی سمرین؟ وش، وتی آروس ءِ تیاری کنیں۔ آئی ءِ سانگ کدی بوتا؟ انوں تو آئی ءِ آروس ءِ تیاری۔ کدی آروس؟ انوں تاریخ پکا نہ بوتا۔ من شمارا اطلاع دیں، اطلاع دیں شمارا۔ من جہد کنیں ترو، بلے من اماں ءُ بابا ءَ را یل دات نہ کنیں۔ ہو۔ زیبا۔ جی۔ شاہ مراد آروس پچے نہ کن؟ منی جنک، تو فکر مکن۔ اللہ خیر کن۔ اللہ خیر کن۔ من براس کجا انت؟ آ گندگ نہ بیت۔ بازنے دیراں کئیت بلکہ۔ تو گسا بنندے کہ بزانے کہ چے بوگ انت۔ چی گوشگا ئے من تو؟ آ ادا نہ انت۔ فرید ءِ باپارے ہیال داری ہم کنگ کپیت آئرا۔ ہائے منی براس۔ آ اودا دنے کس نیست کہ آنی بابا را بچاری گوں؟ اگہ دگہ کسے بوتینے تو آ پچے بشوتیں؟ مروچی باندا تی نند و نیاد گوں چونیں مردمان است؟ چی گوشگا ئے اماں؟ من گوں تی کالج سنگتانی ہمراہ۔ مروچی کہ آ مردم گسا اتت، آ ہم تی کالج سنگت ات۔ اماں آ بزگی ءَ۔ من گوں آئی ءَ یک رندے ملتوں، آ ٹپی ات۔ من آئی ءَ را ڈاکٹر ءِ حدا برت۔ دگہ روچی ملتوں، ہوٹل والا آئی ءَ را دھکا داتگ ءَ، ڈنا دور داتگ ءَ۔ آ بزگ ءَ را نہ کلدارے گون ءَ۔ من پمیشکا آئی ءَ را ادا آرت۔ کئے ات آ؟ نزانی کئے ءَ۔ نزانے۔ دگہ چو تو ناشناسیں مردمانی گسا کارے؟ اماں من کیا زانی کہ آ بدیں مردے نیا۔ کسے پیشانی ءَ نوشتہ نہ بیت کہ چونیں مردم انت۔ دگہ روچے ہیال بدارے۔ اماں، اگاں پت بوتینے، ہمے عمرے گنا۔ مروچی ہم تی ہبر ہمادا ہلاس بیت۔ ہما مردمے سرا کہ نون گوں ہما آئی ہچ تعلقداری نیست۔ چائے بور۔ بابا۔ ہاں زیبا، تئی ماس نان وارتگ؟ اناں، مرچاں ما گیش پریشان کنگا لگتا۔ پچے؟ انوں چے کرت؟ بچار زیبا، تئی ماس وتی سارا نہ انت۔ ارے چے معلوم کجا وہدا چے کنگ انت۔ ہو بابا۔ ما زانیں، بلے اگاں ما ورگ نہ وا، گڑا ما آئی ءَ درمان دات نہ کنیں۔ چو گیش بیمار بی۔ تئی راست انت۔ درمان ورگ ءِ ہاترا نان ورگ باز المی انت۔ تو من ءَ اے بگوش کہ باز روچ بوتا اسد ءِ ہچ حال احوال نہ انت۔ ارے گوں تو فون ءَ ہبر کتا؟ اناں، منی آئی گوما ہبر نہ بیتا۔ نہ تئی گندگ ءَ ات، نہ منی جست ءَ، نہ تئی ماس ءِ۔ آ ادا پرچا بیتی بابا؟ زیبا، مئے گندگ ءَ آئی دل نہ کشیت۔ تو ہیر انت، بلے منی بچ، باید انت کہ تئی گندگ ءَ ات بیایت۔ باز، باز لاپرواہیں مرد انت۔ بابا، نی منی آئی گونا چوشیں تعلق نیست کہ آ منی حالا بگری۔ چے گوشگ ءَ ئے؟ شہ مرد و جنین تعلقداری اچ زات دگہ چے تعلقداری بیت کنت؟ نی ما آئی جنین نیاں۔ چے گوشگ ءَ ئے تو؟ منا لگی کہ شما دوئین مڑتگ و تو بید شہ اسد ءِ رضا ءَ داتگ۔ بابا، آئی ءَ من ءَ طلاق داتگ۔ زیبا، چے گوشگ ءَ ئے تو؟ وتی سار ءَ ئے تو؟ آئی ءَ را ما آروس ءِ اولی روچاں چہ دوست نہ بیتگاں۔ آئی ءَ اے آروس ایوک ءَ وتی مات ءِ واہش ءِ ہاترا کتگ۔ من ءَ دلاں چہ وتی نہ کتگ۔ زیبا، اینکس مزنیں فیصلہ۔ اینکس زوت۔ تو منا پچے حال نہ دات؟ من گوں آئی پس ءَ گپ جتیں۔ زیبا، تو لاوارثے نہ ئے۔ گوں من، من تنیگا زندگ اوں۔ کسی گونا گپ کنگ ءِ ضرورت نہ بابا۔ ہرچی کہ منی بہت ءَ لکھتگ ہما پیم بیت۔ منی بچ۔ بابا۔ نا زیبا، من اشتاں۔ سدو من چوں ارزانی ءَ نیلاں۔ تو ہما وہدا کہ آ منی یک یک جست ءِ پسو نہ داتا۔ تئی براس، تئی براس اے حال ءَ سرپد انت؟ آئی بابت ءَ زان۔ انا، آئی ءَ را منع کتگ ترا گوشگ ءَ۔